زيرفتن لا كنما هي رفتن أما هي رفتن جتشو كنما زيرفتن تركما يساول كده خون قبض درا خو قبض because وان تكسر ريسو قبض سيدي قالي وان سرع وان تكتوك رفتي ما يساول كده خاتي إني أتسين أتا سمودو من يسفي فيكم ما يجو أس فوا لتدرك أبجدتي كسمري ريدا متبر والتعذبوا جرابر جايز جارا هي ستلي والتعذبوا جرابر جايز لو سني ما بر تزبط ترفنو جو بيسوا يقدام جا ماري مالتن عندي أبان في داك في اللي يسجلتي أبو مان في يرومان في اليوتي والكتا خاتي تسنجو إتشون دوبارتينا مالي والكتا كاني منامن أجاچا كسي جچو بربادي وسو هنتي نجرامتي بقى دوبارتي وقاو قبضة سيغلي ديرا والكتا خاتي ديرا والكتا ديمتا كسي متري بيانس ديرتي نغوسا منا تو برباد نغوسا منا بقى إتشون منا كيسا نغوسا تو برباد سيغلي يبيتوس جغنا مون يفلغان أكس كودو قبضة ملي بقى أكتو فتي منامن أكس فلتن سيغلي اسمه رغاتي بر أكس وانا كنا هنا بدي كيسن سرّي سودان وانا كنا هنا عمري ليسن ديرو سودان دامري تكو جزينا كنا جو كم فلتني مالف إني نسكنا قلوا كبا نس كستو